وقت هي جوڳي جاڳيا، هن ڀوء سڄيء جا ڀاڳيا، پوء سور نه رهندا ساڳيا، ڪندا سڀ مست قلندر، دمادم مست قلندر، دمادم مست قلندر، دمادم مست قلندر، حق حق حق. جنهن وقت هي جوڳي جاڳيا، هن ڀوء سڄيء جا ڀاڳيا، پوء سور نه رهندا ساڳيا، ڪندا سڀ مست قلندر. هيڏي هيڏي ڳالهه ٻڌ، اهي تو وارا جوڳي ڪڏهن جاڳندا ٻڌاء، ڪڏهن جاڳندا تو وارا جوڳي؟ ڇو ڇو؟ اهو جوڳين مرلي ڀڃي ڇڏيا، ڏسين ڪونه ٿو سنڌ ۾ تباهي، ايڊز جو مرض ڪونه ٿو ڏسين سنڌ ۾ ڪيترو وڌيل آهي ايڊز جو مرض. ٿر ۾ ٿر ۾ وڃي ڏس ننڍڙا معصوم ٻار ڊيلي ٿا مرن ها اڃا ڪڏهن جاڳندا تو وارا جوڳي ٻڌاء ڪڏهن جاڳندا. جاڳندا جاڳندا جوڳي جاڳندا. ڪڏهن جاڳندا. جاڳندا. ڪلام لکيو ڪنهن مونکي پهرين اهو ٻڌاء ڪلام لکيو ڪنهن. ڪلام آڪاش انصاري. ان جو نمبر ملا جلدي ڪر نمبر ڏي مان انهي کان پڇا ڪيان جڏهن ڪلام لکيائين ته جوڳي جاڳندا ته انهي کان پڇا ڪيان ته ڪڏهن جاڳندا نمبر ملا جلدي ڪر نمبر ملا جلدي. او بابا سمجهه نه ڳالهه کي منهنجي قميص ئي چوري ٿي وئي آ مون وٽ نمبر ڪونهي موبائل سوڌو کڻي ويو الائي ڪير اوطاق ۾ ستو پيو هوس. هاڻي توارا معنيٰ قميص به تواري چوري ٿي وئي موبائل سميت ها اڃا چوين ٿو جوڳي جاڳندا. خدا ڪندو جوڳي جاڳندا ته هي سور ختم ٿيندا. ڪڏهن جاڳندا مون کي ته پهرين اهو ٻڌاء ته جاڳندا ڪڏهن. خدا سانحه ڏيندن دعا گهر دعا گهر الله سائين سانحه ڏيندن ته جوڳي جاڳندا هي سور هي تڪليفون ڏسن پيا الله هدايت ڏيندن جوڳي جاڳو ٻڌ تون به جوڳي مان به جوڳي تون به جاڳ مان به جاڳان آهستي آهستي سڀئي جاڳندا خدا هدايت ڏيندن. ڇا مان ننڊ ۾ آهيان ڇا مان جاڳان پيو نه اهو جوڳي ئي ويا ويچارا جيڪي جوڳي جاڳڻ وارا ها سي ويا. لاڏاڻو ڪري ويا. اهو لاڏاڻو ڪري ويا. هينئر جوڳي رڳو کائڻ جي پٺيان اٿئي هينئر اهي جوڳي اٿئي. هل پوء اسان ته بکن ۾ پاهه ٿي ويا آهيون اسان وٽ ڇا آهي. پوء ٿيون ٿا پاهه ڇا آهي مهانگائي ته ڏس. عروج تي مهانگائي لڳي وئي آهي سنڌ ۾ لائيٽ ڏسيندو آهي سنڌ ۾ مرض ڏسي ڪيترا آهن. ها بيماريون سڄي پڄي هڪڙا بيمارين جي وگهي پيا مرن هڪڙا خودڪشيون پيا ڪن بيروزگاري جي خودڪشيون ڏس خودڪشيون ڏس ڊيلي ٿا ماڻهو اخبارن ۾ پڙهه ڊيلي ٿا ماڻهو مرن خودڪشيون ڪرن. بس بندوق کڻي آ مان هڪڙي به حڪمران کي نه ڇڏيندس بندوق کڻي. ڪهڙو حڪمران ڪي اي شڪل ڏس تون وري حڪمران کي ماريندين تون پهرين پاڻ کي سنڀار قميص سنڀاري ڪونه ٿو سگهين تون وري حڪمران کي ماريندين ها قميص ڪٿي واري قميص ڪٿي قميص الائي ڪير چوري ڪري ننڊ پيو هوس الائي ڪير کڻي ويو. قميص توکان سنڀاريو نٿو تون وري حڪمران ماريندين اڙي ڇڏ جان ٻيلي اهو ويا. پوء بيلچو کڻي آ ته مزدوري ٿا ڪيون. ها مزدوري ڀلو ٿي هل ڪو ڪمن جو گڏ ٻڏ ڪڍ سائي سان غريب جا ٻار. ها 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 بيلچو کڻي.